Grande 2. Les lois des tensions dans un circuit électrique. Petit 1. La tension électrique dans un montage en série. Expérience. À l'aide d'un générateur, 2 lampes et 3 voltmètres, on réalise le circuit suivant. Voici le montage qui contient un générateur, interrupteur, lampe L1, lampe L2. وقلنا بأن المونتاج ديال أمبيرمتر كيكون اون سيري. المونتاج ديالو كيكون اون سيري. باغ كونتر لو فولتمتر كيكون المونتاج ديالو اون باراليل او بيان اون ديريفاسيون. دونك هنايا غنديرو فولتمتر في السيمبول ديالو في المونتاج ديالو مع الجينيراتور باراليل. والفولتمتر في 1 المونتاج ديالو مع لا لامب L1 اون باراليل. والمونتاج ديال الفولتمتر 2 مع لا لامب L2 اون باراليل. Montage, maintenant, un générateur, 2 lampes, 3 voltmètres. 3 voltmètres. 3 voltmètres. Donc, un générateur, 2 lampes, 3 voltmètres. On réalise le montage. بنادنا ناخ تاني نخدمو فاش في مونتاج اون سيري. مونتاج اون سيري. دونك رسمو مونتاج ديالنا قلنا عندنا واحد جينيراتور montage en série. قلنا عندنا واحد الجينيراتور عندنا 2 lampes عندنا borne positive و borne négative. bien sûr هنا عندنا واحد l'interrupteur. نديرو interrupteur ديالنا هنا interrupteur fermé. هنا عندنا بون بوزيتيف هنا بون نيجاتيف. دونك هنايا عندنا بالنسبه للفولتمتر on a déjà dit que le montage ديال l'ampermètre كيكون المونتاج ديالو اون سيري. مي بالنسبه للفولتمتر راه الكونترير ديال الامبيرمتر. المونتاج ديال الفولتمتر تيكون اون باراليل. كيكون اون باراليل. دونك انا غندير المونتاج ديالو غيكون اون باراليل. ها هو غندير بروميير فولتمتر اون باراليل المونتاج ديالو عايش مع الجينيراتور نسميه مثلا في. يعني لا ميم شوز بالنسبه لهذا عنده البور بوزيتيف غيخرج كورون الكتريك غيدخل بروميير فوا البور بوزيتيف صوت نيجاتيف. بالنسبه لهنايا لا لامب L1 هنا لا لامب L2 يعني لا ميم شوز. حتى هو المونتاج ديالو غيكون الفولتمتر في 1 المونتاج ديالو اون باراليل مع مع لا لامب L1 سمينا في 1 بيان سور بلوس هنا الموا. troisième فولتمتر حتى هو غيكون المونتاج ديالو اون باراليل مع لا لامب L2 سميه هنايا في 2 بيان سور لا ميم شوز هنا بالنسبه لنا بلوس هنا الموا. دونك المونتاج هذا كامل سي ان مونتاج اون سيري. مي المونتاج ديال الفولتمتر كيكون المونتاج ديالو اون باراليل يعني كونترير ديال الامبيرمتر. امبيرمتر كيكون المونتاج ديالو اون سيري مي لو فولتمتر المونتاج ديالو اون باراليل. واشنا هو لو رول ديال الفولتمتر كنقيسو به شده تنقيسو به التوتر الكهربائي يعني لو طونسيون الكتريك. لو فولتمتر كي بيرميت دو ميزور لو طونسيون الكتريك يعني كنقومو بالقياس ديال التوتر الكهربائي. ولو سامبول ديال لو طونسيون الكتريك كنديرو U. والونيتي ديالو في السيستم انترناسيونال سي لو فولت. هادي لونيتي ديالو بالفولت. وهذا سامبول ديالو سامبول ديال لو طونسيون. هذا السامبول ديال لو طونسيون الكتريك. لو طونسيون هذا هو السامبول ديالو U. والونيتي ديالو في السيستم انترناسيونال SI
c'est le volt. Donc هنايا نشوفوا هاد الفولتمتر. بالنسبه للفولتمتر مشينا شفنا لي فالور اللي عطانا ديال لو طونسيون الكتريك. لقينا بالنسبه للبروميير طونسيون يعني U عطاتنا باغ اكزومبل U égale 12 فولت. وبالنسبه عطاتنا U1 égale باغ اكزومبل هي 5.82 فولت. و I2 عطاتنا لا فالور ديالها هي 6.18 فولت. مزيان. يعني اش يقول لي لا لوا داديفيتي دي طونسيون بالنسبه للمونتاج اون سيري كتقول لي بانه U égale U1 plus U2. هذا هو لا لوا d'additivité des tensions. La loi d'additivité des tensions يقول لي بأن U égale I يقول لي des tensions يقول لي بأنه U égale U1 plus U2. إلا جينا نشوفو بالنسبة هنايا لو طونسيون ودرنا ليه لا كومباريزون اونتر لانتونسيتي دو كورون مع لو طونسيون كنلقاو بأنه انفيرس. يعني لقينا بأنه في لانتونسيتي دو كورون لقينا في المونتاج اون سيري شنو هنا مونتاج اون سيري بالنسبة في l'intensité de courant يعني I لقينا I1 égale I2 égale I3. هذه بالنسبة للانتونسيتي. في المونتاج اون سيري لقينا l'intensité I1 égale I2 égale I3. باغ كونتخ بالنسبة للطونسيون لقينا بأنه U égale U1 plus I2. Le voltmètre V mesure la tension électrique U aux bornes du générateur. Le voltmètre V1 mesure la tension électrique U aux bornes de la lampe LA. Ou le voltmètre V2 mesure la tension électrique U aux bornes de la lampe L2. Donc, la valeur en volt. Il y a le voltmètre qui atteint la tension électrique. L'ampèremètre mesure l'intensité de courant électrique ou qui atteint l'intensité, la valeur d'IR. Observation, expérimentalement, on trouve que U égale 12 volts, U1 égale 5,82 volts ou U2 égale 6,18 volts. On déduit que U égale U1 plus U2, c'est-à-dire que la tension électrique aux bornes du générateur est égale à la somme des tensions électriques aux bornes des deux lampes montées en série. Donc, il a le montage en série ديال l'ampèremètre au montage en parallèle ديال voltmètre. وقلنا أنه l'intensité de courant بالنسبة للmontage en série l'intensité égale I1 égale I2 égale I3. Par contre, le tension, il y a l'inverse de l'intensité. بالنسبة l'intensité لقيناهم كيتساواو مي بالنسبة في المونتاج en série, bien sûr montage en série, مي بالنسبة le tension لقينا بأنه كيساوي la somme ديالو. يعني U égale U1 plus U2. Par contre, l'intensité. Donc, on déduit donc que U égale I1 plus I2. C'est-à-dire que la tension électrique aux bornes des générateurs est égale à la somme des tensions électriques aux bornes des deux lampes montées en série. Donc, on a la loi d'additivité des tensions. Dans un circuit en série, la tension aux bornes des générateurs U est égale à la somme des tensions aux bornes des autres dipôles. U égale U1 plus U2 plus U3
La tension électrique dans un montage en parallèle. Je fais un montage en série, d'abord je fais un montage en parallèle. Expérience, à l'aide d'un générateur, 2 lampes et 3 voltmètres, on réalise le circuit suivant. Voici le montage qui contient générateur, interrupteur, voltmètre, lampe L1, lampe L2. Donc, on a le montage en parallèle. L2, ma L1, ma générateur, montage en parallèle. Ou dans le montage le voltmètre, c'est en parallèle. V en parallèle ma générateur. Au V1, montage en parallèle ma L1. Au V2, montage en parallèle ma L2. Tout d'abord, montage en parallèle. Montage en parallèle. Montage en parallèle. Ou bien montage en dérivation. شوفوا معنا هنا بالنسبة لقلنا المونتاج هنا بالنسبة للإكسبيريونس عندنا ان جينيراتور وعندنا 2 لامب وعندنا 3 فولت متر 3 فولت متر 3 فولت متر نديرو المونتاج ديالنا المونتاج اون باراليل عندنا جينيراتور واحد لانتيربتور فيرمي première lampe deuxième lampe. Borne positive ou borne négative. وهذا عندنا انتربتور فهمنا وهنا عندنا لامب سميناها هنا L1 وهاد الدوزيام لامب سميوها L2. دابا غنديرو المونتاج ديال هذا مونتاج اون باراليل. شفنا مونتاج اون سيري دابا غنشوفو المونتاج اون باراليل. غنديرو المونتاج ديال ديال الفولتمتر سميتها فولتمتر في plus le moins. Deuxième voltmètre V1 plus on a le moins. Au troisième voltmètre V2 on a plus on a le moins. بالنسبة لهذا الفولتمتر V غيعطينا لو طونسيون U وهذا غيعطينا U1 وهذا غيعطينا I2. ملي مشينا نشوفو لافيشاج ديال الفولتمتر بالنسبة لشاك طونسيون لقينا بأن U باغ اكزومبل أنا كتساوي لنا مثلا 12 فولت. مشينا شلنا الفولتمتر V1 لقينا U1 كتساوي لنا 12 فولت. ومشينا نشوفو الفولتمتر V2 لقينا I2 إيكال 12 فولت. دونك بالنسبة لهاد 3 فولتمتر عطاونا نفس الفالور ديال لو طونسيون. يعني كونكلوزيون يعني كتقول انه عندنا U إيكال U1 إيكال I2. يعني تعطينا نفس القيمة في المونتاج اون باراليل. بالنسبة للمونتاج اون سيري لقينا بأنه U إيكال U1 بلس I2. Par contre, في المونتاج en parallèle, لقينا U égale U1 U1 égale U2. Donc, في المونتاج en parallèle, بالنسبة l'intensité du courant كتساوينا يعني U égale I1 plus I2. هذه بالنسبة l'intensité. Par contre, le tension لقينا بأن U égale U1 égale I2. يعني في l'intensité de courant لقينا
U égale I1 plus I2. وبالنسبة للتونسيون لقينا U égale U1 égale U2. كنتمنى تكونوا فهمتوا هادشي. L2. Le voltmètre V mesure la tension électrique U aux bornes du générateur, ou le voltmètre V1 mesure la tension U1 aux bornes de la lampe L1, ou le voltmètre V2 mesure la tension électrique U aux bornes de la lampe L2. Observation, les trois voltmètres indiquent la même tension électrique. U égale U1 égale U2. Conclusion, les tensions aux bornes du dipôle montées en parallèle sont égales. نتمنى تكونوا فهمتوا الدرس. ولا عندكم شي تساؤل خليوه ليا في لي كومونتير.